pubs around the world, certainly in England and in Slough, in my hometown, you will always have a welcome. And the only way any of us will ever know the absolute truth is when we do everything we can to support you in your works. Thank you very much. Mankind, my speciality in teaching was the phytosociology and ecology of cryptogamic for asking my wife and I to this event today. We have had the privilege of having attended another event at your mosque in Warden, because Warden is only just outside the limits of the London Borough of Sutton, and privilege to see even more of you here today, even though for me at least it is a long way from home. Meeting of Humanity First, which again we have been privileged to see today. And I think that we in Britain should be very I'm very pleased that you have spent time in Waverley and that you're keeping your own to go around and see what you do. I'm simply amazed at the size and the way everything's put together here and so well and efficiently organised. I too went around. Family supports our principle of peaceful coexistence in a multi-faith society. He is an ardent believer in religious tolerance and coexistence and interfaith dialogue. I would like to welcome him. Together for peace. Number one, and then we often realize we do not hide or ignore. Your leader, Hazrat Mirza Masroor Ahmad, has highlighted the commitment of Islam to freedom of faith and conscience in his address on 25th of March at Baitul Futar Mosque in Warden. Demonized as a religion of hatred, it has been misconstrued as a principle which is not sound. I, as a police officer and as a voice of moderate Muslims here, I see the work of moderate Muslims when I went to that tent and saw those doctors working in BAM. Thank you very much. Our next is Australia, Malaysia and Guyana. He holds an LLB from Dalhousie University and is a member of the Nova Scotia Barrister Society. I would like to welcome him to our conference. That you live by. Many years ago, when I was working on the desk responsible for South Asia, I often had the same. We see things which maybe discourage us. We must bear in mind that perhaps how some of these events are portrayed is sometimes exceptional. One thing I was going to leave with you is that on the international level, governments and importantly the people that those governments are representing are demanding more, demanding changes, demanding a new way of being in this world, a world which is going to be based on respect. And, dare I even mention it, Article 1 of the United Nations Charter, which highlights the importance of promoting and... لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا اقبل عيون علومه أو أعرضا مستولغا واتبع هداه أوعصه إن كنت ملغا متغا نور على نور هدى يوما فيوما في الثغى من كان منكر نوره قد جئته متفرغا فيها العلوم جميعها وحليبها لمن ارتغى فيها المعارف كلها وقليبها بل أبلغا ويل لكفار لديغ لا يفارق ملدغا ويل لمن بزغت له شمس فعاد مبزغا من فر من فيضانه الأعلى ومما أفرغا
ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا من فر من فيضانه الأعلى ومما أفرغا ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا اقبل عيون علومه أو أعرضا مستولغا واتبع هداه أواصه إن كنت ملغا متغا نور على نور هدى يوما فيوما في الثغى من كان منكر نوره قد جئته متفرغا فيها العلوم جميعها وحليبها لمن ارتغى فيها المعارف كلها وقليبها بل أبلغ ويل لكفار لديغ لا يفارق ملدغ ويل لمن بزغت له شمس فعاد مبزغا من فر من فيضانه الأعلى ومما أفرغ ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا من فر من فيضانه الأعلى ومما أفرغ ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا اقبل عيون علومه أو أعرضا مستولغا واتبع هداه أواصه إن كنت ملغا متغا نور على نور هدى يوما فيوما في الثغى من كان منكر نوره قد جئته متفرغا فيها العلوم جميعها وحليبها لمن ارتغى فيها المعارف كلها وقليبها بل أبلغ ويل لكفار لديغ لا يفارق ملدغ ويل لمن بزغت له شمس فعاد مبزغا من فر من فيضانه الأعلى ومما أفرغ ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا من فر من فيضانه الأعلى ومما أفرغ ما كان قلبا تائبا بل كان لحما أسلغا
لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا لما أرى الفرقان ميسمه تردى من طغى من كان نابغ وقته جاء المواطن ألثغى وإذا أرى وجها بأنوار الجمال مصبغا فدرى المعارض أنه ألغى الفصاحة أولغا اقبل عيون علومه أو أعرضا مستولغا واتبع هداه أواصه إن كنت ملغا متغا نور على نور هدى يوما فيوما في الثغى من كان منكر نوره قد جاء بس پتہ کی جو اسلام میں پائی جاتی ہے جس میں کوئی مذہب اس کا شریک نہیں اور جو اس کی سچائی پر کامل اور قوت و مہم لگاتی ہے اس کی زندہ برکات اور معجزات ہیں جن سے دوسرے مذاہب بالکل ہی محروم ہیں یہ ایسے کامل نشان مائیکل ایچ ہارٹ ہیں کہتے ہیں دنیا میں عیسائیوں کی آبادی مسلمانوں سے زیادہ عیسائی تھے اسلام اگرچہ یہ رسول کے وجہ سے مشہور تھے لیکن عیسائی دین کو اصلی نشوونما دینے والے مذہب اور اس کے اخلاقی اور اللہ تعالیٰ ہم سب کو توفیق دے محمد صلی اللہ علیہ وسلم کے اس عاشق کے ساتھ اس پیارے مسیح کے مشن کو آگے بڑھانے والے ہوں اور تمام تر طاقت صرف کر دیں تاکہ جلد سے جلد دنیا کو کرنا چاہتے ہیں کیونکہ بہرحال اس تعلیم پر عمل کرنا پڑے گا اور اس جھنڈے تلے آنا پڑے گا جو عام حضرت صلی اللہ علیہ وسلم نے پراپت کر پاکستان سے بھی لگ بھگ سے 3000 سے اوپر مہمان آئے ہیں